بونجور. كلمات المفتاح في اللغة الفرنسية لابد من معرفتها. ونبدأ أولا لا lettre أو une lettre تعني حرف وتعني أيضا رسالة. سيلاب وهو المقطع الصوتي المكون من مجموع حرفين أو أكثر، مثل كلمة بابا تتكون من جزئين. الجزء الأول با يسمى une syllabe مقطع صوتي. مجموع لسيلاب يشكل لنا un mot وهي كلمة. مجموع الكلمات تبني لنا ما يسمى ب une phrase جملة. الجملة في اللغة الفرنسية تبدأ بالفاعل ثم الفعل ثم المفعول به sujet verbe complément أو sujet verbe. بالنسبة لهذه الجملة une phrase عندما ننطقها تصبح أو يصبح اسمها un énoncé. بعد ذلك مجموع جمل يشكل لنا فقرة un paragraphe إذا كنا في الكتابة. مجموع الفقرات l'ensemble des paragraphes nous donne ce qu'on appelle un texte. un texte يعني نص. هذا النص le texte يحتاج إلى فهم. كلمة compréhension تعني فهم. بعد الفهم يمكنني أن أكتب أو أن أعبر. expression تعني أعبر أو تعبير. j'exprime تعني أعبر. production تعني كتابة أو إنتاج. production écrite كتابة. production orale شفهي أو تأليف شفوي. lire يقرأ. la lecture القراءة. pose des questions يطرح أسئلة. donne des réponses يعطي إجابات. une question سؤال. une réponse جواب. المجالات في اللغة الفرنسية لدينا la conjugaison تصريف الأفعال تعتمد على الأشكال les formes que prend le verbe التي يأخذها الفعل الذي هو le verbe. لديه mode لديه temps ولديه valeur أو القيمة. لدينا أيضا un nom وهو الاسم. un adjectif النعت. un complément مفعول. un adverbe حال. une préposition أداة مثل a و de etc. لدينا أيضا proposition وهي جملة في وسط جملة تتكون من جزئين رئيسية وملحقة، سنراها في فيديوهاتنا القادمة، وهي 3 أنواع هذه البروبوزيسيون. أيضا سنرى مع بعضنا البعض الأورتوغراف مجال أو طريقة الكتابة للكلمات. فمثلا عندما نكتب حرف F ونذهب إلى نطقه فإن لدينا PH ينطق F و F ينطق F، يعني أنه une seule lettre peut se prononcer selon différentes formes، يعني ننطقها بأشكال متعددة. أيضا لدينا la phonétique أو علم الأصوات، la linguistique الدراسة العلمية للغة، la didactique تعليمية أو مجال تعليم اللغة، un enseignant أستاذ، un apprenant تلميذ، un étudiant طالب، une classe
قاعة دراسة. une école مدرسة. université جامعة. vocabulaire هي مجال المتعلق بالكلمات. نقول شخص لديه vocabulaire واسع، لديه يعني إلى un bagage linguistique varié et riche، يعني لديه مجموعة من الكلمات المتنوعة. لدينا أيضا l'enseignement هو التعليم، l'apprentissage تعلم، une dictée إملاء، un cahier كراس، un livre كتاب، un dictionnaire قاموس، un site web موقع إلكتروني إلى آخره. un exercice تمرين أو تطبيق، un cours درس، une leçon درس أيضا. un modèle نموذج. je lis أقرأ، j'exprime أعبر، je parle أتكلم، j'écris أكتب، j'écoute أسمع، je mange آكل، je bois أشرب، je regarde أنظر، j'observe ألاحظ، je marche أمشي، je cours أجري، je dors أنام، je sors أخرج، j'entre أدخل، je rentre chez moi أعود إلى منزلي. bonjour السلام، bonsoir مساء الخير أو ليلة سعيدة.